اشتاپی کمکی جارے چہ اوست ءِ نیمگا۔ بیل ءُ ہمبلاں وش ءُ سلامت بات ئے۔ ناگمان رسول بخش دشت کاشاپ ءِ نندوک انت کہ سکیں گریب ءُ تنگدستیں مردمے ءُ اے وھدی کراچی ءِ یک نادراہجاہے ءَ زیر علاج انت ءُ آئی ءِ مزنیں روت ءِ مسئلہ انت کہ ڈاکٹرانی گوشگ ءِ مطابق ءَ اے جلدی بر ءُ برین کنگ بزاں آپریشن کنگ بہ بیت انت ءُ ایشی ءِ آپریشن کنگ ءَ کساس 6 لکھ کلدار ہرچ بیت انت۔ اے بلاہیں رقم پہ ناگمان ءِ واستہ بلاہیں رقمے کہ آئی سرجم کت نہ کنت۔ پمیشکا ما گوں شما دزبندی کنیں کہ شما ناگمان ءِ زند ءِ رکینگ ءَ گوں ناگمان ءَ کمک بکن ات ءُ وتی گنجائش ءِ مطابق ءَ گوں اوست ءَ ہمراہداری بکن ات۔ شمئے دلگوش کنگ ءِ لک منت ءُ مہربانی، چیا کہ یک انسانے ءِ جان ءِ رکینگ ہزار لکانی برابر ءَ انت۔ اللہ تعالی ءِ درا چہ شما بے ثواب نہ بیت۔ ایش ات مرچی ءِ مئے جار۔ امید انت کہ شما اوست ءِ توجیل ءَ ناگمان ءِ شریں وڑے ءَ کمک ءَ کن ات۔ منت واراں شمئے۔ جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا، سلامتی پہ بلوچ راج ءَ۔